تمام هستیم طرفدار اقتدای اصلاحات پروری شمایم، اما نه به این راهی که شما پیشه کردید. جایی که خشم بر عقل و اندیشه بالاست آنجا کار به خوبی انجام نمی‌یابد. مدرسی محترم، فلسفه‌وانی رو در مدرسه نزد شاگردانتان کنید، نه اینجا. درست. شما برای عملی شدن این فرمان باوری داره؟ چرا در امارات درباره این فرمان خاموشند؟ چرا اقلا یگان دستوری عملی به مدرسه‌های کشور فرستاده نشد؟ قابل ذکر است که سال روان از فعالیت ایجادی هنرمند مردمی تاجیکستان تقای مراد رازقوف 45 سال پر می شود. تقای مراد رازقوف از زمره آن هنرمندانی است که با نقش‌های آفریده‌اش در رشد و نموی هنر اکتیاری تئاتر و سینمای تاجیک نقش ماندگار دارد. قید کردن به مورد است که تقای مراد رازقوف نخستین مراتبه در صحنه تئاتر دولتی جوانان به نام استاد محمود جان واحدوف در نمایشنامه خزان سر راه غلاموف نقش آفرینی نموده است. تقای مراد رازقوف از روزی تأسیس یابی تئاتر دولتی جوانان از سال 1971 فعالیت کرده می آید. همزمان از سال 1982 در فاکولته اکتیوری یعنی فاکولته تئاتری بدیعی به حیث آموزگار کلان، دوسنت و تا درجه عنوان علمی پروفسوری آمده رسیده است. در تئاترهای کسبی کشور ما شاگردهای بسیاری تقای مراد رازقوف فعالیت هنری می نمایند و همزمان از سال 1971 در زیاده از 30 فیلم های بدیعی تاجیک فیلم نقش‌های خیلی هم خاطرمانی رو اجرا کرده آمده است. اوضاع فرهنگی، اوضاع تئاتری جمهوری تاجیکستان خوشبخت‌ترین لحظه‌های خودش را برابر با مثلا با تئاتر و فضای تئاتری وارد شدن استودیوی نخستین گویم مثلا از اون پیشم بود، اما استودیویی که اونجا استاد شادروان محمود جان واحدوف و این زمره دوستان و همکسبان و همکارانشان. بعدا سال 61 برای تمام جمهوری تاجیکستان این عید بود. ایدی رشد فضای تئاتری، ایدی شکوفایی شخصیت‌های گوناگون ایجادکار و اینک باز بعد از 10 سال دیگر سپری گشتن سال 1971 برجسته‌ترین ایدی دیگری پیدا شد، یعنی خط کنندگان این مکتب زیبا از شهر مسکو من استاد تقای مراد رازقوف و همسالان و همفکران و همدرسانشان شریکانشان آمدند و این تئاتر زیبا را تشکیل کردند، بنا کردند و این تئاتر در این تئاتر عنوان اساسگذار یعنی سردفتری همین تئاتر زیبا هستند که امروز با عنوان هنرمند بزرگی ملت تاجیک شادروان محمود جان واحدوف است. تقای مراد رازقوف هنگام از سالهای اول در استود در مسکو خواندنمون از همونجا از ماهای اول و همون استعداد خداداد او در پیش پروفسوران در پیش ما نشان میداد و ما از همون وقت باوری حاصل میکردیم که تقای مراد این یک مهارت خدادادی دارد و ما معلم هم خطا نکرد، ما هم خطا نکردیم. با مرور زمان ببینید در صحنه تئاتر، در صحنه تلویزیون، در صحنه اکران تاجیکستان کینوها این 44 سال برآمد میکنیم. مقایسه میکنم که تقای مراد رازقوف با چقدر زینه‌های بلند برآمد. در تئاتر جوانان به نام محمود جان واحدوف اثر درامانویس تاجیک نورتبارов که گردباد نام دارد پهلوهای سیاسی و فرهنگی حیات اساسگذار ادبیات نوین تاجیک استاد صدرالدین عینی را در سیمای هنرمند مردمی تاجیکستان تقای مراد رازقوف انعکاس نمودند. از بین ستارگانی که این کورس خط کردند واقعا درخشان ترین ستاره، نمایان ترین ستاره این صاحب جشن ما استاد تقای مراد رازقوف می باشد. سالیان دراز عمرش را در زینه‌های کمالات معرفت و صنعت از خود کردن هنرهای زیبا صرف کردن. از 15 سالگی به دانشگاه آموزشگاهی و به آموزشگاه موسیقی آموزگاری داخل می شوند و از همان سال سر کرده در ساحه صنعت و معرفت
بعد از ختم کردن دانشگاه، بعد از کشودن تئاتر بزرگی به نام استاد محمود جان واحدوف، بعد از 5-6 سال دیگر فعالیتشان به دانشگاه گذاشتند و در دانشگاه هم معلم مربی آموزگار خیلی ورزیده شدند و سالیان دراز باز دکان فاکولته اکتیوری تئاتر و اکتیوری دانشگاه بودند و امروز نیز یکی از آموزگاران مربیان ورزیده و پرکار و سیرطلب کافدره مهارت اکتیوری می باشند. انقلاب اکتبر گویا ما همه چیز رفتار. متاسفانه مناسبت های تایم و شکل گرفته ملت ها با عیب برخی از ما سیایان تاجیک دچار مانع گردید. ما نباید هوشیاری را فراموش کنیم. مؤلف اثر کارگردان و تهیه‌گر هنرپیشه شایسته کشور شوکت خلیلوف و دسته هنری تئاتر در طول یک ساعت حیات پرماجرا و پرمعنا و هدفمندانه استاد صدرالدین عینی را صحیفه‌گردانی کردند که هر صحیفه آن برای نسل جوان دوران استقلال درس عبرت می‌گردد. من افتخار دارم که من نیز یکی از شاگردان استاد تقویمراد رازقов میباشم. ایشان هنوز سال 1971 بعد ختم دانشکده صنعت تئاتری شهر مسکو به نام آناتولی واسیلیچ لوناچارسکی همزمان در تئاتر دولتی جوانان کار کرده ایستاده در دانشگاه صنعت با ما درس میگفت و تا امروز تکرار هم شاید میگویم که تو به عنوان درجه پروفسوری رسیده است. این هم کار اندک نیست، چون که نه هر استادی دانشکده به تصور عنوان علمی میگردد. هیچ گمان نداشتم که یک روزی میرسد که ما در کنار هم کیس به کیس هم میمونیم و مثلا در یک اداره سالها کار میکنیم و تا امروز هم در قبت دومی انستیتوت فرهنگ و هنری به نام ترسونزاده کیس به کیس تا امروز کار میکنیم و این تقدیر خیلی مبارک است برای من. هدف اساسی گروه ایجادی هرچی جذاب و خاطرمان به تماشابینان پیشکش نمودن سیمای صدرالدین عینی می باشد. تماشابینان خوش‌ذوق را نقش‌آفری هنرپیشه خلقی تاجیکستان تقویمراد رازقов که سیمای عینی را روی صحنه آورد مفتون ساخت. هر یک سخن و حرکت و عمل هنرپیشه باوری بخش، دلچسب و جذاب بودند. او ایجادی وای همه طرفه بسیار کشاد، هم چی در نقش‌های مسکوی، چی در نقش‌های دراموی، چی در نقش‌های پسیکولوژی، چی در نقش‌های ابسترکسیونی، چی در فیلسوفی. او این هنرمند است که از عهده تمام نقش‌ها می‌براید. من با غیرت و چالاکی و چابکی استادی صحنه تقویمراد رازقов حسنات میگویم. واقعا هم اگر نقشای آفریده ایشان را ما نامبر کنیم، اگر نقشای آفریده تقویمراد رازقов در صحنه فقط تئاتر جوانان تعدادش زیاده از 100 می باشد، ولی نقشای نیستند که آنها را تماشابین در خاطرش نگاه نداشته باشد یا اینکه فراموش سازد. مثلا طغرل از طغرل قطبی کرام و سلطان سفرов، خب ولادیمیر ایلیچ لنین از راهنمای کامل یاشین، لاهوتی، فایز احمد فایز، اثرهای استاد عطاخان سیف‌اللهیف، خوش صدرالدین عینی از گردباد استاد نور محمد تبارов. خود عیان بود که سخنها حرکتها را و حرکتها سخنها را پورا می‌سازند و تکمیل می‌دهند. نزاع‌ها و برخوردها در مورد موقع خود قرار دارند. رد و بدل اندیشه‌ها، تضاد عقیده‌ها و نقطه‌های نظر برای شناخت درست حادثه‌ها، موقع شخصیت‌ها، آشنایی بیشتر و بهتر قهرمان اساسی مساعدت می‌کند. تقویمراد رازقов سیمای استاد عینی را در نمایش چون مبارز متین اراده، مشکل ناپسند نشان داده
дар дохили ҳар як ҳодиса шахсиятҳои маҳбубу манфурро пеши назари тамошобинон оварда тавонад. شاگردان دانشگاه توسط اندیشه‌های زیبای استاد تقی‌مراد رازقوف با دراماتورگی خیلی بزرگ، دراماتورگی غرب، دراماتورگی جهان، دراماتورگی مردم هندوستان، مردم شرق و دراماتورگی ملی تاجیکی برخوردار شناسا میشوند، اونس میگیرند و در این زمینه ذوق و سلیقه خودشان را صیقل میدهند و در هر برد و باخت، در هر پیشروی ها، در کنکورس ها، در آزمون ها، در سنجش ها، در امتحان ها، در کارهای دیپلمی که برای شاگردان بهترین و نمونه‌وی ترین کارهای دیپلمی را آماده می‌سازند، اساسگذار همه این کارها خود صاحب جشن میباشند. дар аксар мавридҳо ҳар як калимаву ибораву ҷумла тамошогарро водор месозад ки рухдодҳои таърихӣ, беадолатиҳои даврон, хиёнатҳои шахсони манфур, сарсупурдагиҳои бузургони миллатро пеши назар биёранд. دنیا خوردن یکدیگر رو می‌ماند. پرنده‌ها می‌خورند کیرم و چیرم. چون پرنده‌ها فال دیدن کیرم و چیرم می‌خورند آنها. نهنگان فرو میبرند آب چهار. چون نهنگان فال دیدن ماهیچه ها میخورند جسد بزرگ. آدمان نیز میخورند یکدیگر، میخورند با بخل و کینه، دشمنی، بدبینی، مکر و فریب و هزاران حیله های دیگر. ما از استاد تقی‌مراد از بسیار جهت‌ها، از بسیار نمودهای فعالیت ایجادیشان، از انسانگریشان صحیفه کتاب جلد عبرت‌ها میگیریم و همچنان افتخار داریم از آن که تمام ملت تاجیک این مرد هنر را، این ستاره هنر را میشناسند، دوست می‌دارند. توسط ستاره بودنش، توسط درخش اندیشه‌اش، توسط درخش سیماهای آفریده‌اش، البته خلقی عزیزمان دوستدار تئاتر شدند. تماشابینان ما با واسطه هنرمندانمان، با واسطه دوستانمان، با واسطه چهره‌های شناخته اهل هنر همه ما را میشناسند و دوست می‌دارند. با آفریدن سیمای استاد عینی، تقی‌مراد رازقوف به تماشابینان فهماندنی است که مبارزه صدرالدین عینی تنها یک مبارزه سیاسی نیست، فرهنگ اصیل و والای ملت را حمایت می‌کند، پیشنهاد می‌کند و اثبات می‌سازد که محو چنین فرهنگ هرگز دشمن را دست نمی‌دهد، چون آن هزار ساله‌ها پایبرجاست و در خدمت عالمیان قرار دارد. از اندازه زیاد میزان حقیقت را اداره میکنند. در حقیقت گویی، در حقیقت بینی، در درست درک کردن، درست شنیدن، در وقتش سر وقت پاسخ دادن با طلبات های مثلا حال حاضری که در خود اثر در این یا آن موضوع رخ می‌دهد همیشه سازگار هستند. همیشه از نقطه نظر رهایی، آزاد بودن، همچون فرد آزاد بودن فردیتشان به اندازه آزادی تفکر والای این یا آن صحنه، یا در اثر شکسپیر باشد، یا در مالیر باشد، یا گوگل باشد، یا ساتی ملوخ‌زاده باشد، یا دهاتی باشد، یا استاد صدرالدین عینی باشند، همیشه رها و آزادانه مقام گرجدنیت خودش را با واسطه سیما بیان کرده میتونند. тамошои намоишномаи гирдбод дар боло бурдани ҳисси ифтихори миллӣ، шинохти дурусти ҳақиқат ва рисолати таърихиву инсонӣ ҳатман асари нек мегузорад. он ҳар шаҳрванди асилро водор месозад ки ҳеҷ гоҳ ғафлат наварзад, дар ҳифзи миллату давлату сарзамини аҷдодӣ ва фарҳанги хеш бошад, ба қадри истиқлолият, ваҳдат ва сулҳу пойдории кишвар расад. агар дар офаридани нақш дар як озмун сазовори дипломи ҷои аввал гашта бошад, дар як намоиши дигаре сазовори ҷоизаи шоҳ ҷоиза гардидааст.
дар дигар намоиш ҳатман барои иҷрокунандаи беҳтарини нақши мардона ҷоиз гардидааст, сазовор дониста шудааст. яъне устод аз қабили ҳунарпешагоне ҳаст дар саҳнаи театри тоҷик ки воқеан ҳам дар саҳифаҳои таърихи театри тоҷик номи эшон бо ҳарфҳои зарин сабт шудааст. воқеан ҳам масалан одам вақте ки 70 сол зиндагӣ мекунад, аз ин қулла ба пас агар нигарад ки масалан чӣ коштӣ, чӣ самар бардоштӣ, чӣ меваи имрӯз дар хирмани зиндагиит муҳайёст, аз ин нигоҳ ба кори устод агар дида дӯзем, хирманашон пур аз бор аст, пур аз гандум аст, пур аз ҳосил аст. ҳунарманд тағои муродрозиқов дар саҳнаи театри тоҷик зиёда аз 100 нақш офаридааст. дар синамои тоҷик низ тағои муродрозиқов назаррас буда дар якчанд филмҳо нақшофарӣ намудааст. аз ҷумла филми дарди ишқ, нисо, дар орзуи падар ва дигар филмҳо ки имрӯз наметавон бе зикри номи тағои муродрозиқов ин филмҳоро ба ёд овард. агар тағои мурод розиқов ботини ҳар як қаҳрамонеро ки офаридааст, ботини ҳар яки онҳоро омӯхта, чуқур омӯхта, аз худ карда, аз бар карда ба тамошобин пешкаш карда бошад, агар яъне ботини тағои мурод розиқов чӣ қадар бой аст, чӣ қадар ғанӣ аст, ин барои ҳунарпешагони ҷавоне ки дар паҳлӯяш кор мекунанд бояд хеле ҳам дарси ибрат ва намунае бошад ки чӣ гуна тавонистааст тағои мурод розиқов чунин нақшҳои мушкилро рӯи саҳна оварда. яъне ҷаҳони ботинии ҳар як ҳунарпеша бояд хеле бой, рангин ва ҳамин гуна бошад, тавре ки аз устод тағои мурод розиқов аст. дар воқеъ тағои мурод розиқов достон нанавиштааст, таърихи наве наофаридааст, шеър эҷод накардааст, аммо нақшҳое офарида ки таҷассумгари ҳамаи инҳо гардидаанд. бо як шӯру шарри хосае рӯи саҳнаи театри тоҷик омад. устуворона ва мутмаинона роҳи ояндааш сӯи саҳнаи театр ва саҳнаи зиндагиаш саҳнаи театр гардид. тағои мурод розиқов аз он нафароне мебошад ки ташаккул ва ба нуқтаи баландтарин расидани театри тоҷик ҳангоми фаъолияти эҷодии ӯву дигар сарсупурдагони саҳнаи театру синамои тоҷик буд. агар яке аз поягузорони театри давлатии ҷавонон ба номи маҳмудҷон воҳидов эълон намоем ҳам хато намекунем, зеро далели ин гуфтаҳо нақшҳои офаридаи ӯст. توجیکان و طول تاریخ بارها از چنگال مرگ رهایی امروز هم باید از آستانه تاریخ برای خود عمری رو با دبستانم رستگاری ملی امروز با فرهنگ و معنویات بلند استوار گرداندن جایگاه خود در جهان است. کی میگویم دل خون گشته؟ دل خون گشته با کی میگویم؟